مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ بندات ءَ مئے پرمہریں سلام۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ بلوچ سیاست ءِ سرا وہدے کہ ما چاراں، گڑا ما گنداں کہ بلوچ ءَ ہمک پڑ ءَ سیاست ءِ بزاں بازیں تہرانی تہا وتی جہد ءُ کوشست ءَ کنگ ءَ ایں۔ بلوچ ہر وڑا وترا دنیا ءِ دیما وتی ہستی ءِ منارینگ ءِ یک جہدے کنگ ءَ ایں۔ بلوچ چہ وتی ہما سرڈگار کہ چہ آئی پچ گرگ بوتہ، آئی آزادی ءِ یا کہ ہمائی را آجو کنگ ءِ اوں جہد ءَ ایں۔ بلوچانی تہا بازیں پارٹی ہستاں، بازیں رنگ ءُ دروشم ءَ یا کہ بازیں تہرانی تہا یا کہ بازیں سیاسی پالیسیاں گوں بلوچستان ءَ پہ بلوچ مہلوک ءَ کار کنگ ءَ آں۔ چوکہ ما گنداں کہ اسمبلیانی تہا بازیں پارٹیاں کہ آ پاکستان ءِ یا کہ ایران ءِ فیڈریشن ءَ ملک ءَ مننت ءُ آ اسمبلیانی تہا نشتگ ءُ سیاست کنگ ءَ ایں پہ بلوچ ءِ ہستی ءِ واستہ یا بلوچ ءِ منارینگ ءِ واستہ یا بلوچ ءِ قومی مفاداتانی واستہ۔ دگہ بازیں پارٹی ہست انت کہ آ بلوچستان ءِ آجوئی ءَ لوٹاں، آ کوہ ءُ چیریں جاگہاں بزاں سرفیس ءَ نیاں، گوں جنگی شکل ءَ پہ وتی ہستی ءِ منارینگ ءِ ہاترا یا کہ وتی بلوچستان ءِ آجوئی ءِ ہاترا جنگ کنگ ءَ آں۔ دگہ بازیں پارٹی ہستاں کہ آ چہ ملک ءَ ڈن بزاں درملک ءَ نشتگاں کہ آ میان استمانی حوالہ ءَ بلوچ ءِ حقانی گپ ءَ یا کہ بلوچ ءِ وجود ءِ، بلوچ ءِ ہستی ءِ، بلوچ ءِ باندات ءِ، بلوچ ءِ بستار ءِ، بلوچ ءِ قومی تشخص ءِ بابت ءَ جہد کنگ ءَ آں، وترا قومی حیثیت ءِ رنگ ءَ وتی قومی منارینگ ءَ جہان ءِ دیما یک جہدے تسلسلے جاری ایں۔ بلے ما گنداں کہ بلوچستان ءِ تہا یا بلوچانی کرا انگت ءَ تک چوشیں یک قومی پارٹی یے گندگ ءَ نئے کہ آرا تو بلوچانی قومی پارٹی گوشت کرت بہ کن ئے۔ ہر یک پارٹی وتر بلوچانی قومی پارٹی گوشی، بلے یکے ءَ تنیگی سی تک یک قومی لیڈرے ءِ جوڑ کنگ ءَ بلوچ پرچا ناکام ایں؟ 73 ءَ چہ بگر یا تو کوہن برے 18می کرن ءَ چہ بگر تک روچ مرچی ءَ بلوچ وڑے نہ وڑے ءَ بلوچ وتی سرڈگار ءِ ہاترا، وتی قومی تشخص ءِ ہاترا بچارینگ ءِ جہد کنگ ءَ ایں۔ بلے مروچی ما ہمے سرحالانی سر گپ کناں۔ مئے مہمان ءَ مئے مروچی تران مراگش ءَ واجہ ڈاکٹر حکیم لہڑی صاحب کہ آ یک کوہن مشکیں بزاں یک کوہن تریں سیاستدانانی تہا یک سینئر سیاستدانے کہ بلوچستان ءِ تہا آئی مدام بلوچ ءِ گپ کرتا۔ نواب اکبر خان بگٹی اور خیر بخش مری اور غوث بخش بیزنجو یا کہ بلوچستان ءِ ہر کوہن تریں سیاست کہ بوتگ، مزن نامیں سیاست، ہمایانی ہمکوپگی ءَ گوں آئی یک جہدے بوتا کہ پارلیمانی سیاست ءَ ہوں آئی واجہ ءَ کار کرتا، واجہ مطلب کہ این جی اوزانی شکل ءَ ہوں کار کرتا کہ آ سرکاری ادارہ نہ بوتگاں، آ حوالے ءَ ہوں بلوچ ءَ کار کرتا۔ اور سیمی رنگ ءَ ایشی بازیں جہد ہستاں کہ ہنو تک جاری و ساری ایں، اے عمر ءَ تک بلوچ ءِ گپ ءَ کنگ ءَ ایں۔ ما آئی ءَ را مرچی باز جست کناں ہمے بابت ءَ اور سرپدی زوراں۔ ما ڈاکٹر صاحب اول بندات ءَ ما تئی منت ءَ گراں کہ تو مارا وہد دات و مئے دیوان ءَ اتکئے، گوں منت ءَ ہوار من ترا یک جستے کناں، بنداتے کناں کہ تو درائیں چیزاں تو سرپد ئے، بازیں سرد و گرماں بلوچستان ءِ تہا تو چم ءَ وت دیستگاں۔ مردمانی سنگتانی مرگ بوتگاں، یا کہ تئی پارٹیانی سنگتانی شہید کنگ بوتگاں، یا کہ جیل و قید بوتگاں، یا کہ اذیت و ٹارچر بوتگاں، یا کہ بلوچ ءِ جند ءِ بزگی و لاوارثی بوتگ۔ اور سیاستانی جند، پارٹیانی پرشگ، ایش ہوں تئی دیما بوتگاں کہ بلوچانی بازیں پارٹی وت مہ وت پرشتہ و شتہ اور وت مہ وتی جنگ و جدل بوتگاں۔ بلے ایشی ءَ چہ پیش نوں من ترا اے جست ءَ کناں کہ بلوچستان ءِ تو نو آبادیاتی تقسیم ءَ چون گندئے کہ بلوچستان ہنو پدا دو ریجن ءِ تہ بہر کنگ بوگ ءَ انت؟ چہ پیشا کہ انگریز ءَ کہ کرتگ، آئی ءَ چہ ابید ہنو ہمے کہ پاکستان ءِ فیڈریشن ءِ تہا اے پدا دو ریجن ءِ تہ بہر کنگ بوگ ءَ انت۔ اے نو آبادیاتی تقسیم ءِ اثر چی انت، چے کپاں بلوچانی سرا؟ واجہ تئی باز باز مہربانی کہ تو منا اے موقع داتئے کہ من بلوچستان ءِ اے سرا ہبر بہ کنیں۔ اصل ہبر ایش ایں کہ بلوچستان ءِ بارہ کہ تو منا جست کرتگ ئے، اے مئے بدبختی ایں کہ 1839 ءَ چہ بگر تا مرچی روچ ءَ خان مہراب خان ءِ شہادت ءِ رند ءَ کہ آئی واسطہ آ زمانہ شاہ شجاع آتکہ ادا، بلوچ آئی ءَ پناہ داتہ اور پدا ایدا چہ آ شت انگریزانی کرا، چارلس نیپیئر ءَ گوں ساز باز کو کہ بابا شما کہ استے اول سندھ ءِ توکا کہ بلوچ حکومت ءَ آئی ءَ ختم بکنے، پدا بلوچستان ءَ خان مہراب خان ءِ حکومت ءَ ختم بکنے اور آئی ءَ شکست بدئے، گڑا شما کہ استے افغانستان ءِ سرا حملہ کرتہ کنے۔ جی، جی۔ اے بدبختی کہ استے تا مرچی روچ ءَ مئے واست گون انت۔ بلوچستان ءِ مسئلہ کہ انگریز کہ ادا اتک، اولی کار اے کرتہ کہ آ 1929 ءَ ہمائی ءَ کہ گریٹ گیم گوشاں، آ بلوچستان ءَ یک کنڈا چہ لارڈ پوٹینجر آتک بلوچستان ءَ، آئی کتابے استے پیسیج ٹو قلات۔ دومی کہ استے آئی نام منا شمشتہ کہ آ تہران ءَ چہ آتک کوئٹہ ءِ کنڈا۔ آ وخت ءَ چون کو کہ بلوچستان ءَ سئے ٹکر کو، یک بارے داتہ کئیرا ایران ءَ، دومی بارے داتہ افغانستان ءَ، سیمی بار ہمیش ات کہ اے قلات اسٹیٹ ات، بلوچستان ءِ دارالخلافہ ات، ایش ات۔ اے ڈول ءَ مارا سئے بارا ایدا تقسیم کنگ بوتہ اور سئے بارا مارا تقسیم کرتہ پنجاب، سندھ، فرنٹیئر، ڈیرہ اسماعیل خان کے پی ءِ توکا ایں، ڈیرہ غازی خان چہ توکا رحیم یار خان اور ڈیرہ غازی خان آ پنجاب ءِ توکا آں اور سندھ ءِ توکا مئے علاقہ کہ استے کراچی بوتہ یا مئے خان گڑھ بوتہ کہ آئی ءَ جیکب آباد گوشانی، اے ڈولا مارا تقسیم کنگ بوتہ۔ بدقسمتی ءَ انو پدا دگہ یکے کارے کنگ ءَ کہ جنوبی بلوچستان و شمالی بلوچستان کہ گوادر ءَ راہی کنگ ءَ۔ ہمائی سرا ءَ گوں۔ نی پاکستان 48 ءَ چہ بگر تا مرچی روچ ءَ اے ہر 10 سال ءِ بعد ءَ ملٹری کریک ڈاؤن بی، بلوچستان ءِ سرا ملٹری آپریشن باں، مئے مخلوقانا پھانسی دیگ بی، جنگ بی، کشگ بی، بلے ایشانی دل پر نہ بی۔ ایشانی بدبختی ایشیں کہ اے بلوچ ءَ وتی غلام جوڑ کنگ لوٹاں۔ لیکن بلوچ ءِ توکا یک، آئی فطرت ءِ توکا یک چیزے ہستے کہ آ غلامی ءَ مرچی نہ، ہزارانی سال پیش ءَ بگر تا مرچی روچ ءَ غلامی ءَ کسے تسلیم نہ کرتگ اور نہ کنت۔ اے کہ ہستیں نی پاکستان ءِ آرمی کہ ہستیں اور اے ڈمی حکومت کہ عمران خان ءِ ہستیں، اے گوستگ ءِ 20 سال ءَ چہ ملٹری آپریشن بوگ ءَ بلوچستان ءَ، ہچ ایشانا رزلٹ نہ رسیت۔ ہر جاگہ بلوچانی دست ءَ ایشانا شکست بوتہ اور ایشانی کوشش ءَ کہ یک نہ یک صورت ءَ ما بلوچستان ءِ مخلوقانا شکست بدیاں اور اے زمین ءِ سرا چیپ بکناں۔ نی اے شمالی اور جنوبی چے سرا کار کنگاں کہ جی بلوچستان ءَ دو ٹکر کناں، جی، آئی واسطہ آئی کارندہ موجود آں۔ آ پارلیمانٹی سیاست ءِ توکا ہاں، چاہے ہر دو سیاسی جماعتاں ادا مئے اور دومی کنڈا کہ استے ہما دلالاں کہ مرچی باپ ءِ صورت ءَ نشتگ حکومت ءِ توکا، آ ایشا بار کنگ لوٹاں، لیکن اے ناکامیاب باں۔ انچو کہ انگریز ناکامیاب بوتہ بلوچستان ءِ مسئلہ ءِ سرا، انچو ایشانی حالت ہم ہمے بی۔ اور اے من یک شمارا واضح کناں کہ بلوچ ریزسٹنس ختم نہ بی۔ ممکن ہے کہ منی ڈولیں مردم دنیا ءَ یلہ بدیاں، خیر بخش یلہ داتہ، اکبر خان، میر غوث بخش، اے درا دنیا چہ شتاں، لیکن بلوچستان ءَ ریزسٹنس ختم نہ بوتہ اور دیما ہم ختم نہ بی۔ جی، اے جی۔ من بارا وتی تقریرانی توکا ایشانی باجوہ صاحبا من گوشتگ و آرمی انسٹیٹیوشنز آنا، تمام کہ ادارہ است ایشانا گوشتگ کہ بلوچ قوم شمئے اے طاقت اور تمام استعمال ءِ باوجود شما مارا ہچ کرتہ نہ کنے۔ اور اے وتی ذہنا بدارے کہ بلوچ شمارا ریزسٹ کنت تا ہما حدا کہ وتی آجوئی ءَ بگری، آزادی ءَ بگری۔ جوان ایں۔ اے ما تمامی گپاں کہ تو گوشگ ءَ ات کہ پاکستان یا کہ پنجابی اسٹیبلشمنٹ وتر بہر، بلوچ ءَ را انگریز ءَ ڈیوائیڈ اینڈ رول ءِ سر بہر کنگ ءُ گار کنگ ءَ ایں۔ گڑا اے ہمے تو وت گوشگ ءَ کہ پاکستان ءِ تہا فیک نمائندہ آں کارنتش کہ باپ وڑیں پارٹیاں جوڑ باں۔ گڑا پاکستان ءِ وفاق ءِ تہا پاکستان ءِ حق ءِ گرگ ءِ خاطر ءَ، بلوچ ءِ حقانی گرگ ءِ خاطر ءَ بلوچ پارلیمانی پارٹی چے رول ادا کرت کناں وہدے کہ ہر چیز ملٹری ءِ دست ءَ ایں؟ ما، مئے پارلیمانی پارٹی چے کنگ ءَ واجہ؟ آنی دکان پچ آں، آنی مراعات رسگ ءَ ایں، آ وزیر بوگ ءِ شوقین آں، آ لوٹاں کہ بلوچستان ءِ توکا انچو کہ باپ ءِ پارٹی ءِ یا پاکستان ءِ ہما دلال کہ بلوچانی توکا موجود آں، آ باپ پارٹی ءِ توکا درا نشتگ آں۔ تو منا یک چیزے تو سوچ بکن کہ جام کمال ءِ پیرک ہم وزیر اعلیٰ بوتہ، جام کمال ءِ پس ہم وزیر اعلیٰ بوتہ بلوچستان ءِ، اور نی آئی بچ کہ استیں، آ نی یوسف ءِ بچ کہ استیں، سیمی آنی جنریشن ءِ کہ آ حکومت ءِ توکا انچو جمالی آنی حالت ایں۔ اے درا کہ استیں، اے تمام ہما مردماں کہ حکومت ءِ توکا اے نشتگاں وتی مراعات، چونکہ انگریزانی زمانہ ءَ اے راجواڑہ اتاں، اے مئے راجواڑہ آں۔ اے حکومت ءِ توکا کایاں، وتی ضروریاتانا پورا کناں رواں۔ آنا بلوچستان ءِ گوں دلچسپی نہ، آنا اے چیز ءِ گوں دلچسپی اے کہ اے وتی حکومت ءِ توکا، اے حکومت ءِ توکا بیت، بلوچانی سرا حکومت بکن، ظلم بکن، پدا برو۔ اے چیز کہ استیں، اے نی باپ پارٹی ءِ من ترا گوشتگ کہ آئی سئے جنریشن کہ استیں، سیمی جنریشن ءِ آ حکومت ءِ توکا دگہ مردم نیست بلوچستان ءَ۔ اے درا ہما مردماں کہ اے ایجنسیانی گملانی توکا یا آرمی ءِ گملانی توکا رستگاں، مزن بوتگاں، نی کہ استے آ حکومت کناں مئے سرا۔ مرچی باندا کہ تو ما شما گندگا ایں کہ بلوچستان ءِ کہ نام ءَ گرے گڑا سی پیک ءِ وڑیں ایش پروجیکٹ دیما کایاں کہ دنیا ءِ دیما ہمے ظاہر کنگ بئیگا ایں اور شو کنگ بئیگا ایں، پیش دارگ بئیگا ایں کہ سی پیک بلوچانی باندات ءِ یک روشنائی ءِ، یک مستقبل ءِ، یک پروجیکٹ ءِ، ترقی ءِ۔ تئی چماں ہمے سی پیک کہ ایشی بنیاد و قدم ایر بوتگاں، اے پہ بلوچ ءِ زوال ءِ دروازگے یا کہ ترقی ءِ سیڑھی یے؟ واجہ تو زانئے کہ پاکستان ءِ ہما روچ ءَ کہ جوڑ بوتہ تا مرچی روچ ءَ کشکول ایشی دست ءَ پنڈگ ءِ واسطہ۔ اے پنڈگ ءَ چہ بغیر زندہ بوت نہ کن۔ ہما حد ءَ کہ سی پیک ءِ مسئلہ ءِ، ما شروع ءَ چہ اے چیز ءَ من کئیرا لکھتگ اتوں مشرف ءَ و دومیانا کہ بابا مارا شمئے سی پیکانی ضرورت نہ۔ شما اے ظلم، اے ستم کہ کنگ ءَ بلوچستان ءِ سرا، ایشی نتیجہ شمئے بربادی بی۔ اور شما بلوچستان ءَ یک وار پسیتئے، پدا شما درات نہ کنئے۔ اور اے سی پیک کہ استے بلوچ ءِ غلامی ءِ، اے تو وت چین ءِ غلام آں، ایشانا زر ءِ ضرورت ءِ، زر ءِ واسطہ وتی عزت، وتی ننگ، وتی آبرو، ہر چیز ءَ دیاں۔ لیکن بلوچ اے چیز ءِ واسطہ تیار نہ کہ چین ادا وتی قدم ءَ ایر کن۔ ایشی مسئلہ ءِ سرا باز وقت آتگاں امریکنز، فرانس، جرمنی، دگہ ملک ءِ سفیر آتگاں، گوں من ہبر کرتگاں ہمے مسئلہ ءِ سرا۔ مانا صاف گوشتگ کہ بھائی ما بلوچ شمارا اے چیزے گوشیں کہ ما وتی زمین ءِ سرا ما وت وتی واجہ آں۔ کسا کہ بلوچ ءِ لیڈرانی گوں ہبر، آ لیڈر ہمانی گوں ہبر بکن۔ ایدا کہ کس نشتہ ایشانی گوں ہبر بکناں، لیکن برابری ءِ بنیاد عزت اور وقار ءِ گوں۔ بلوچ کس ءِ غلام نہ، نہ غلامی ءَ قبول کنت۔ تو اے تمام چیزانا، اے میسجانا من چینیان ہم داتگ، چینی ہم آتگ اتاں یک وار منی کرا ہمے مسئلہ ءِ سرا۔ ما آناں ہمے صاف گوشتگوں کہ واجہ اے شمئے حرکت اور اے شمئے، شما زر خرچ کنگ ءَ پاکستان زر ءِ سرا عاشق ایں۔ اے وتی ہر چیز ءَ شمارا کنت۔ لیکن اے یات کنے کہ بلوچستان ءِ سرزمین کہ استے، شمئے واسطہ یک قبرستان تو بوت کن، لیکن شمئے واسطہ جاگہے بوت نہ کن کہ شما بیائے ادا وتی ضروریاتانا پورا کناں و بلوچستان سرا قبضہ پہ کنیں۔ اے چیز واسطہ ما شمارا نہ الاں۔ اے تاریخ گواہ ایں کہ بلوچ 2500 سال ءَ چہ وتی ریزسٹنس موومنٹ ءَ ہلائینگ ءَ اور ہمائی تہا اوشتات ءَ اور وتی جہد کنگ ءَ وتی حقانی واسطہ۔ اے یات بکن، شمئے چہ پیش ہم نوشیروان عادل ءِ ڈولیں مردم اور محمود غزنوی و احمد شاہ ابدالی ءِ ڈولیں مردم باز کوشش کرتہ، ایرانی بادشاہ باز کوشش کرتہ، لیکن بلوچ ءَ شکست دات نہ کو اور نہ دیم ءَ دات کنت آئی ءَ۔ جی، انچوش کہ تو گوشگ ئے کہ بلوچ 2500 سال ایں وتی جنگ ءَ ایں، وتی قومی جنگ ءَ ایں۔ نوں یک جست اش انت کہ جدید ہمے کہ قومی تصور کہ جدید ریاستانی تصور کہ آہتگ ءَ دومی جنگ عظیم ءَ پاد ہمے کہ پد کہ ہمے ریکالونائزیشن ءِ عمل کہ شروع بوت، شما روچ ءَ چہ بگر تاکہ روچ ءِ مروچی ءَ بلوچ ءِ قومی ریاست ءِ چیلنج چی آں تشکیل کنگ ءَ؟ بلوچ قومی ریاست ءِ تشکیل نہ بوگ ءَ کہ بلوچ قومی ریاست ءِ تشکیل ءِ ہما چیلنجز یا جنجال چی آں تئی چماں؟ واجہ، ہبر ایش ایں کہ ہمے سوال کہ تو کرتگ ءَ، اے یک چیزے من ترا بگوشاں کہ 47 ءَ، 11 اگست 47 ءَ بلوچستان آزاد بوتہ کہ آئی کیپٹل قلات ات۔ اور مئے آ وقت ءَ مئے یک ایگریمنٹے بوتگ ات کہ گوں لارڈ فورٹ سنڈیمن اور خان خدائیداد خان ءِ درمیان ءَ 1882 ءِ توکا کہ آ انگریز آ وقت ءَ قندہار ءِ پراونس ءِ چیزے علاقہ آناں فتح کرتگ ات اور آئی ءَ ہلائینگ ءِ واسطہ، آئی ءِ ایڈمنسٹریشن ءِ واسطہ جاگہ ضرور بوتگ ات۔ تو ہما زمانہ دشت ءَ، اے کوئٹہ ءَ چہ تقریباً 20 میل دور ءَ دشت، دشت ءِ توکا خان خدائیداد خان اور لارڈ فورٹ سنڈیمن ءِ گوں یک ایگریمنٹے بوتہ۔ آ ایگریمنٹ ءَ مئے کچی ءِ علاقہ، نصیر آباد، کچی، مری، بگٹی، بولان، کوئٹہ، چاغی، اے علاقہ آناں لیز ءِ سرا زرتہ انگریز گورنمنٹ۔ آ زرتہ اور ہمائی کہ قندہار ءَ چہ کہ ہما لورلائی، ژوب، چمن اور اے علاقہ آناں کہ آئی ءَ چہ فتح کرتگ ات، آنی ایڈمنسٹریشن ءَ ہلائینگ ءِ واسطہ آ ہمے ایگریمنٹ ءَ کو خان خداداد خان ءَ گوں 25,000 روپئی لیز ءِ سرا کہ سالے آئی ءَ دئیگ۔ پدا وقتے کہ پاکستان جوڑ بو، پدا بلوچ خان ءِ درمیان ءَ اور لیاقت علی خان اور کئی جناح صاحب ءِ درمیان ءَ اسٹینڈ اسٹل ٹریٹی بوتہ کہ اے کہ لیز ایریا اتاں، ایشانا چون حکومت قلات ءَ واپس دئیگ کپی۔ اے چیزے واسطہ چے کرتاں، لیکن جناح کہ استیں، خان صاحب ءَ کہ آ وقت ءَ جناح خان صاحب ءِ وکیل ات کہ آ وقت ءَ برٹش امپائر ءِ درمیان ءَ ایشانی گوں خط کتابت بوگ ءَ، آ وقت ءَ وکیل ات اے چی۔ اے خان صاحب ءَ بٹرے کرتہ اور وتی فوج آناں گوشتہ کہ شما برو قلات ءِ سرا حملہ کن۔ آ وقت ءَ کوئٹہ گیریزن ءِ توکا بریگیڈیئر گلزار ات۔ اے شتہ بلوچستان ءِ سرا، قلات ءِ سرا حملہ بوتہ اور ایشی زبردستی اے علاقہ نا کیپچر کنگ بوتہ اور قلات اسٹیٹ ءَ کہ استیں پاکستان ءِ توکا ضم کنگ بوتہ۔ آئی مختصر قصہ کناں، انچو باز استیں ایشی ہسٹری ءِ توکا۔ اے چیز بوتہ۔ نی کہ استیں بلوچ ہما روچ ءَ 48 ءَ چہ بگر اولی مرد بوتہ خان عبدالکریم خان، خان صاحب ءِ کستریں براس، آ وتی مردمانی گوں در آتکہ سرلٹ، اے افغان بارڈر ءِ سرا مئے آخری چے ات، کوہ ات۔ ہمیدا ریزسٹنس موومنٹ شروع بوتہ۔ آ ریزسٹنس موومنٹ ءَ تا مرچی بلوچ ریزسٹ کنگ ءَ اور جنگ کنگ ءَ پاکستان ءِ خلاف اور وتی آزادی ءِ واسطہ۔ اے مئے مزنیں جہدے دیمالی اور ایشی واسطہ اے ضروری ہے کہ مئے بلوچ ہما واجکار کہ درا نشتگ اَنت، چاہے خان صاحب ہے، چاہے ڈاکٹر اللہ نذر ہے، حیربیار ہے، کہ براہمدغ صاحب ہے، میران صاحب ہے، ایشانا ضروری ہے کہ اے یک جا بباں اور اے وتی جہد ءَ دیما بہ براں اور بلوچستان ءِ واسطہ یک ایگزائل حکومتے جوڑ بہ کناں درا۔ اے ضروری جی، اے وقت ءَ۔ ہاں، من دگہ جست تر کنیں کہ بلوچ سماجی اقدار یا کہ تو گوشت کرت کنے کہ ہما تئی قومی اقدار بوتگاں، بلوچ سماجی اقدار یا بلوچ قومی نفسیات آیا بلوچ لیڈرشپ ءِ رویہ ءَ متاثر کنگ ءَ انت؟ تو گوشت کرت کنے کہ تئی ہما سماجی اقدار تئی قومی تحریک ءِ بابت ءَ نقصان دہ آں یا فائدہ مند آں مرچیگیں حالتانی تہا؟ واجہ، مئے بدقسمتی است یک، مئے بدقسمتی ایش کہ مئے سیاست ورکرانی وجہ ءَ موروثی سیاست ءَ شت۔ موروثی سیاست انچو بی واجہ، پچے کہ ورکر اگر بوتینے، ایشانی توکا اختلاف انکسے نہ بوتگ ات۔ اختلاف ءِ رائے بوت کو، لیکن اختلاف نہ بو، اے واجہ کار کہ درا نکتگاں، اے وتی اختلافاتانی توکا کپتگاں۔ اور ایشانا باید ہے کہ اے وقتا یونٹی ءِ ضرورت ہے بلوچ قوما۔ اگر اے یونٹی ءِ کنڈا نہ رواں، تاریخ ایشانا معاف نہ کاں۔ اور من ایشانا یک کارکن حیثیت ءَ، سینئر کارکن حیثیت ءَ من ایشانا گوشاں کہ باید ہے کہ اے یونائٹ بہ باں اور اے وتی کسانیں کسانیں اختلافات اور اے چیزانا ختم بہ کناں اور بلوچ ءِ واسطہ یک مزنیں کارے بہ کناں۔ انچو گوشاں منی جان حاضر قوم ءِ واسطہ، تو وتی کسانیں یک خواہشے ختم کرت نہ کنے۔ ایشانا باید ہے کہ وتی کسانیں کسانیں خواہشاتانا ختم بہ کناں اور اے ملک و قوم ءِ واسطہ کارے بہ کناں۔ بلوچ قومی فکر، تئی چماں بلوچ ءِ قومی فکری موومنٹ ءِ اساس چی آں؟ اور بلوچ ءِ ہمے موومنٹ کہ چلگ ءَ ایں، ایشی نزوریاں تو گوشت کرت کنے کہ ایشی ما نزوری چی آں؟ پرچا کہ تنیسی انچکیں بلائیں وہدی ءَ یک قومی حوالے ءَ تک ہچ موبلائزیشن نہ بوتا۔ تو چی سرپد بے کہ بلوچ قومی جنز ءِ، بلوچ قومی تحریک ءِ نزوری چی آں؟ واجہ تو یک بار پدا ریپیٹ کن وتی ہمے کوئسچن ءَ۔ ما مختصر تر اے جست کناں کہ بلوچ قومی جنز ءِ، بلوچ قومی تحریک ءِ کہ ما آزادی ءِ جنگ کنگ ءَ ایں، کجام شکل ءَ ایں، گڑا ہمیشی نزوری چی آں، ایشی کمزوری چی آں؟ پرسنل خواہشات۔ تو شے کہ پرسنل خواہشات مردمانی شہ قومی مفاداتاں دیما تراں، ترجیح دے دگہ ہچی۔ اگر اے مردمانی توکا قربانی ءِ جذبہ ہستیں، سیکریفائس کرت کناں، اے یک دومی ءَ تسلیم پہ کناں، یک دومی ءِ عزت احترام ءَ پہ کناں۔ اے پرواہ نہ کہ کئے وزیر اعظم جوڑ بی، کئے پریزیڈنٹ جوڑ بی۔ باید آ بگوشاں کہ جی ما درا کہ ہستیں یک آں، ہر کس جوڑ بی، ما درا یک جا کار کناں اور دیما براں مقصد ءَ۔ بلوچ انو ہمے قبائلیت اینکا وانندہی ہستیں، انچوش کہ تو ما شما گندگا ایں کہ نوکیں جنریشن ءَ شہ مرچاں ہر چیز دستیاب ایں، وانندہ ہوں ہستیں گیشتراں چے، گڑا بلوچ قبائلیت، بلوچ قومیت ءِ تہا پرچا آیگا نہ ایں؟ واجہ من ترا یک چیزے گوشاں، نی قبائل جنگ نہ کنگ ءَ، نی بلوچ جنگ کنگ ءَ۔ من ایدا کوئٹہ نشتگ، بلوچستان ءَ نشتگ، منا معلوم ایں کہ نی قبائلی جنگ ختم بوتہ، نی قومی جنگ ءَ بلوچ جنگ کنگ ءَ۔ انی ڈاکٹر صاحب کہ انو حالت انو یکدم بدل بئیگا ایں، ملک ءِ تہ ءِ حالت بدل بئیگا ایں، مطلب درملک ءِ تو میان استمانی انٹرنیشنل حوالہ ءَ چارے کہ بلائیں یک بدلی ءَ آیگا ایں۔ گڑا اے بدلی ءِ یک توشک ءِ چول ءِ بلوچستان ءِ یا بلوچ ءِ سرا نیمگا آیگا ایں، اے ہاتر کہ فرض کن افغانستان ءَ را امریکہ یلہ دئیگا ایں، انو امریکہ ایشی روگا ایں۔ گڑا افغانستان ءِ تہا ہمے خانہ جنگیانی یا کہ طالبانانی اور پاکستان ءِ اے انٹرفیئر ادا اے بلوچ ءِ ہاترا چنچو نقصان دہ ایں امریکہ ءِ درآیگ یا فائدہ یا نقصان چون ایں؟ واجہ ہما حدا کہ طالبان ءِ ہبرے آ پاکستان ءِ۔ جی، جی۔ آن وت ہچ چیز نہ ایں۔ آنی سپورٹ کنگ، آنا چیزے دئیگ، تمام چیز کنگ کہ استے آ اے پاکستان کنگ ءَ۔ امریکہ در کپی افغانستان چونے ترے چے نیست کہ وشیں چو نانے ڈولا تو ورے یا فروٹے ڈولا آئی ورے۔ اے وقتا افغانستان ءِ توکا آئی 3 لکھ فوج ٹرینڈ فوج است۔ نی آ ٹیکٹیکلی چے کنا، چے ڈولا اے جنگا وتی کنا، طالبانانی واسطہ انکسے آسان نہ بی کہ آ بلوچستان ءَ چہ کابل ءَ بیا قبضہ بکناں۔ انکسے آسان نہ بی آنی واسطہ۔ پدا اگر امریکہ میدا چہ شتہ، لیکن آ ہم اے سوچ کرتہ کہ چے ڈول ءَ ایشاں جناں۔ اے چو افغانستان ءَ نہ الی کہ آ پدا ایشانی واسطہ یک مصیبتے بی۔ طالبان بے شک اے وقت ءَ طالب عرب ہم خاص کر قطر، پاکستان و قطر ایشانا سخت سپورٹ کنگا، ترکی، ترک ہم ایشی توکا انوالو ایں۔ اے کنگ ءَ کہ استے ایشانی مدد تا کنگ ءَ، لیکن من اے خیال کناں کہ چو آسان نہ ایں۔ بلوچ اودا نشتگاں، طالبان ہزار وار سوچ کن کہ بلوچ ءَ گوں من چے ڈولا ڈیل بکناں۔ چو آسان نہ ایں۔ آ وقتا کہ نواب خیر بخش ہمودا نشتگ اتنت، طالبان آتگ اتنت، چے کرتن خیر بخش ءَ؟ خیر بخش عزت و احترام ءَ گوں واپس آتکا وتی ملکا۔ جی، جی۔ جی واجہ منتوار تو کہ آہتے مرچی مئے دیوان ءَ، مئے چاروک و گوشداروکاں تو سرپدی داتا، ما یک برے پدا تئی منت ءَ گراں۔ من ہم شمئے منتوار آں واجہ، شما یات کرتہ، اللہ شمارا عزت و صحت بدنت۔ منی دعا ہمیش شمارا۔ جی شرفمنداں، شما اشکنگ ءَ اتش واجہ ڈاکٹر حکیم لہڑی مارا سرپدی دئیگ ءَ ات بلوچ ءِ مرچیگیں سیاست اور بلوچ ءِ آؤکیں وہد ءِ ہما جنجال کہ بلوچ ءِ دیما آیگ ءَ آیاں یا کہ بلوچانی سیاسی نزوریانی بابت ءَ۔